السلام علیکم، شرمندیں چاروکاں، ہر جاگہ سلامت بات ئے۔ اے بلیدہ مئے روڈ ایں اور ماشاءاللہ شوقیں ندارگے، نور حسین کمال ایں، اے مئے واجہ ایں۔ آ بھی مئے یک واجہ جوانیں ٹیچر اندو ایں۔ مئے بلیدہ جہمنند، مئے بلیدہ ہستیاں۔ اے مئے اور اچ پد مئے کوہ چی آپ پیداکیں، شما گندگا ئے۔ مئے آ بلیدہ روڈ ایں، مئے آ سنگت اسحاق ایں، مہراللہ ایں، ما ہمسفر ایں، اے واجہ زیاں۔ واجہ بشیر احمد، واجہ عبدالرشید، بشیر احمد، مئے بلیدہ جوانیں ٹیچر ایں۔ نور حسین کمال ایں، منتوار۔ چون ایں نور جاگہ؟ ماشاءاللہ، باز وشیں سینری۔ او ما اللہ ءِ کرا دعا کنیں کہ اللہ پاک دائما ہمے وڑیں وشی و وشیں آپ و وشیں نظارہ مئے نصیب ءَ بکن تو مارا اے وڑیں چیزاں چہ آشنا بکن۔ شرمند چاروکاں، شما ہم بیائے بلیدہ ءِ وشیں سینریانی ندارہ بکنے۔ آؤ لازم۔ پدا جہلا اشیں برزا کوہ چہ آپ پیداکیں۔ آ دا چہ جہلا اشیں دا آپ روگا ایں۔ ہر جاگہ سلامت بات ئے۔ او اے ویڈیو بچارے انجوائے کنے۔ اے جاگہ نام واجہ چی ایں؟ واجہ جاگہ نام ہمارا بگوش۔ ہتے گھر؟ اچھا۔ کچکانی گھری بھی گوشاں، ہتے گھری بھی گوشاں، ہاں؟ اے جاگہ نام ایں۔ مئے بلیدہ بام چنگے شما اتکے، روڈ سفر کو، اے جاگہ الم بچارے۔